جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ زیرو پوائنٹ ءَ بارودی مواد ترکگ ءَ چہ یک چکے بیران ءُ دومی چک سک ٹپی۔ عینی شاہدی ءِ ردا چک کچرا چنگ ءَ بوتگاں، اناگت ءَ اودا موجود ءَ بارودی مواد ترکتگ۔ پولیس ءَ لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کتگ۔ چشکہ بیران بوتگیں چک ذاکر علی ڈومکی ءُ ٹپی ءِ پجار سراج احمد ءِ نام ءَ چہ بوتگ۔ قبائلی ءُ سیاسی راہشون نوابزادہ حاجی لشکری رئیسانی ءَ گوشتگ کہ بلوچستان مزنیں مدتے بیت کہ جتائیں سیاسی بحران ءِ آماچ ایں۔ مئے موجودہ ءُ آؤکیں نسل ہمے جنجالانی دیمپانی کنگ ءَ انت۔ 1954 ءَ بلوچستان ءَ گیس پیدا بوتگ، بلے بلوچستان ءِ گیشتریں دمگاں انگت ءَ گیس ءِ آسراتی نیست۔ اتھل ءِ دمگ عجب شاہو گوٹ ءِ جاہمنند ہمک وڑیں بنکی آسراتی ءَ چہ زبہر اَنت۔ سرکار بے حسی ءُ گچین بوتگیں نمائندہ بے پرواہی ءِ سبب ءَ گوٹ ءِ جاہمنند ورگی ساپیں آپ ءَ چہ زبہر اَنت۔ کنراج روڈ داں گوٹ روکیں راہ استیں ہور ءُ ہارانی سبب ءَ سرجم ءَ تباہ اِنت۔ دگ ءِ پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ نادراہانی اسپتال ءَ سر کنگ مشکل اِنت۔ صحبت پور شہر ءِ نام ءَ گوں ہمگرنچ سخی صحبت خان گولا مغل اعظم ءِ دور ءَ 150 سال پیسر ڈولداریں مسیتے جوڑ کنائینتگ۔ آ وتی مٹ ءُ درور وت اِنت، بلے آثار قدیمہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ بلوچستان ءِ اے راجی ماڑی روچ پہ روچ وتی براہداری ءَ ہلاس کنگ ءَ اِنت۔ باغ شہر ءِ ابڑو محلہ مروچی ہم گیس ءِ وڑیں بنکی آسراتی ءَ چہ زبہر اِنت۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک گران نہادی ایل پی جی ءُ سوچگی دار کارمرز کنگ ءَ لاچار اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گیس نیست ءُ دار ءُ ایل پی جی مئے وس ءُ واک ءَ چہ ڈن اَنت۔ واشک ءِ سب تحصیل ناگ ءِ دمگ چنڈ گلی حاجی گاجی خان ءَ نوک جوڑ بوؤکیں دگ ناقص مٹیریل ءِ کارمرز کنگ ءِ سبب ءَ دگ تنک اِنت ءُ دو گاڑی ہم یک دومی ءَ کراس کت نہ کناں۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ دگ ءِ پراہی کم اِنت، چریشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ شہداد کوٹ ءِ جاہمنند بازیں جنجالانی آماچ اَنت۔ گند ءُ گسڑانی سبب ءَ ملیریا ءِ وڑیں بیماری مزنیں کساسے ءَ شنگ بوگ ءَ اِنت۔ ملیریا ءِ گیش بوگ ءِ سبب ءَ اسپتال ہم رش کش بوتگ۔ اسپتال ءَ ہم آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ اَنت۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ پاکستان ءَ سعودی سرمایہ کاراں خیر مقدم کنت اور سرمایہ کاری ءِ واستہ سازگار ماحول ءِ فراہمی حکومت ءِ ذمہ واری اِنت۔ سعودی عرب ءِ ویژن 2030 ءَ دنیا ءِ منفرد مقام حاصل بوگ ءَ ءُ ما اے ویژن ءَ چہ بازیں چیز سکگ ءَ رسیت۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ کہ بانی پی ٹی I ءَ آرتگ ءُ پدا مروچی ہمے گوشتگ کہ اے ناشرکاراں گوں مذاکرات بہ کن ایں۔ افغان حکومت ءَ گوں بازیں وہد ءَ چہ مذاکرات بوگ ءَ ابید پاکستان ءَ ہون ریچی بوگ ءَ اِنت۔ ہمک روچ فوجی ورناہانی جنازہ چست کنگ بوگ ءَ اِنت۔ 60 لکھ افغان مہاجرین، 60 سال مہمان نوازی قیمت مارا وتی ہوناں چہ ادا کنائینتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ دومی اقتصادی جائزہ ءِ سرا اسٹاف لیول معاہدہ نہ بوتگ۔ سیلاب تاوان ءِ تخمینہ، بجٹ سرپلس ءُ گورننس رپورٹ ءِ سرا اختلافات برقرار۔ پاکستان ءِ نقصانات 744 ارب کلدار، وہدے کہ I am F ءَ 585 ارب کلدار ءِ تخمینہ جتگ۔ فنڈ ءَ پبلک سیکٹر ڈویلپمنٹ پروگرام ءَ 300 ارب ءِ کٹوتی، سخت ماحولیاتی پالیسی ءُ توانائی ءِ اصلاحات ءِ سرا زور داتگ۔ شبلی فراز ءِ حالی نشست ءِ سرا سینیٹ الیکشن ءِ واستہ امیدوارانی فہرست شنگ کنگ بوتگ۔ الیکشن کمیشن ءِ شنگ کتگیں فہرست ءِ ردا اے واحد نشست ءِ سرا پنچ امیدوار موجود اَنت۔ اے درگت ءَ پی ٹی I ءِ نون لیگ، جے یو آئی ءُ پیپلز پارٹی امیدوار کاغذات نامزدگی جم کتگ اَنت۔ پشاور ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بابت ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ ریمارکس داتگ ءُ گوشتگ کہ پرامنیں مردم تنگ کنگ ءُ نفرت گیش کنگ بوگ ءَ اِنت۔ بیگواہیں مردمانی بابت ءَ 15 درخواستانی سرا پشاور ہائی کورٹ ءَ جسٹس اعجاز انور ءِ سروکی ءَ کیس گوشدارگ بوتگ۔ ایڈیشنل ایڈوکیٹ جنرل ءُ ڈپٹی اتارنی جنرل آمید گس ءَ پیش بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ لیاری بغدادی ءَ ماڑی زمین بوس بوگ ءَ چہ 27 مردم بیران ءُ چار مردم ٹپی بوگ ءِ مقدمہ ءَ مالکان ءِ درخواست ضمانت منظور کتگ۔ جسٹس عمر سیال ءِ سروکی ءَ جسٹس حسن اکبر ءِ سرا ہوار دو باسکی بینچ ءَ لیاری بغدادی ءِ مقدمہ مالکان ءِ درخواست ءِ ضمانت اشکت کنائینتگ۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءَ یک پندلی ءِ درچ ءَ ناشرکار جاگہ دئیگ بوتگ۔ خیبر پختونخوا ءَ ناشرکاری ءِ پژدر ءَ سیاسی گٹ جوڑ ایں، ایشی ءِ دیمپان کے پی کے ءِ مہلوک ایں۔ کے پی کے ءِ مہلوک ناشرکاری ءِ مقابلہ کنگ ءَ ایں، ناشرکاری ءَ سرجم ءَ ہلاس کنیں۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ گوشتگ کہ نیشنل ایکشن پلان ءِ درستیں نکاتی سرا عمل نہ کنگ ءَ ناشرکاری گیش بوتگ۔ نیشنل ایکشن پلان ءِ یک نکتہ یے ہمے بوتگ کہ اے بابت ءَ بیانیہ جوڑ کنگ بہ بیت، بلے اے ہم کنگ نہ بوتگ، بلکنا ناشرکاراں مذاکرات ءِ گپ بوتگ۔ روکی سال ءِ واستہ امن ءِ نوبل انعام ءِ جار جنگ بوتگ۔ معزز ترین اعزاز نوبل انعام برائے امن 2025 وینیزویلا ءِ ماریا کوریانا مڈواچو ءَ وتی نام ءَ کتگ۔ نوبل کمیٹی ءَ گوشتگ کہ امن نوبل انعام وینیزویلا ءِ جمہوریت نواز راہشون ماریا نام ءَ بوتگ۔ ماریا کورینا آمریت ءَ چہ جمہوریت ءِ منصفانہ ءُ پرامن منتقلی ءِ جدوجہد ءِ سرا دئیگ بوتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ پشاور ءَ فیڈرل کانسٹیبلری ہیڈ کوارٹر ءِ تر ءُ تاب کتگ۔ ہمودا آئی ءِ سروکی ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ امن ءُ امان ءِ جاورحال ءِ جائزہ زورگ بوتگ۔ محسن نقوی ءَ گوشتگ کہ قیام امن ءِ ذمہ واری ءِ احسن طریقہ ءَ چہ ادائیگی ءِ واستہ فیڈرل کانسٹیبلری ءَ ہرچ وڑ ءَ مضبوط کنگ بہ بیت۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ اگاں من مروچی چہ وتی سیٹ ءَ استعفی بہ دیاں، پی ٹی I ءِ وجود ہلاس بیت۔ دوبر نوکیں گلے جوڑ کنگ کپیت۔ سپریم کورٹ ءَ ایشی ءِ واستہ یک چانسے داتگ، اگاں من دستکش بہ باں، منی جاگہ ءَ دگہ کس نامزد بوت نہ کنت۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرو ءَ دہکان کاراں دہکان ءِ مناسب ریٹ نہ رسگ ءَ مزن دگ ءِ سرا نندانک جتگ ءُ دگ بند کتگ۔ زہرشانی کنوکاں بیکاری کنال ننداک جتگ۔ خصوصی مردماں وتی مطالبات ءِ حق ءَ پریس کلب ءِ ڈن ءَ زہرشانی ءُ نعرہ بازی کتگ۔ مظاہرین ءَ گوشتگ کہ گوستگیں 5 سال ءَ چہ بیت المال ءَ وظیفہ دئیگ نہ بوتگ۔ امریکہ ءَ ایرانی تیل گرگ ءِ سبب ءَ چین ءَ گوں سیادی کنوکیں یک آئل ریفائنری، 100 مردم ءُ کمپنیانی سرا بندش جتگ۔ درملکی میڈیا ءِ ردا امریکی وزارت خزانہ ءَ شینڈونگ جن پنگ پیٹرولیم کیمیکل گروپ ءِ سرا بندش جتگ۔ امریکی وزارت خزانہ ءِ نیمگ ءَ چہ اے بہتام جنگ بوتگ کہ ایران آئل نیٹ ورک ءَ ایران ءَ ایٹمی ءُ میزائلی پروگرام ءِ واستہ فنڈز دات۔ اسرائیلی حکومت ءَ غزہ جنگ بندی ءُ یرغمالیانی تبادلہ ءِ معاہدہ ءِ منظوری داتگ۔ درملکی میڈیا ءِ ردا غزہ ءَ امن منصوبہ ءِ منظوری ءِ واستہ اسرائیلی حکومت ءِ کابینہ ءِ دیوانے بوتگ۔ منصوبہ ءِ منظوری بوگ ءِ ہمراہی ءَ جنگ بندی نوں موثر بیت۔ امریکی حکام ءِ ردا غزہ ءَ مشترکہ ٹاسک فورس ءِ ردا 200 اہلکار تعینات بنت۔ نوابزادہ حاجی لشکری رئیسانی ءَ مائنز اینڈ منرلز ایکٹ ءِ ہلاف بلوچستان ہائی کورٹ ءَ دگہ یک آئینی درخواستے جم داتگ۔ حاجی لشکری رئیسانی ءَ رسانکدار ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ کہ مائنز اینڈ منرلز ایکٹ سرا عمل درآمد ایگزیکٹو آرڈر ءِ وسیلگ ءَ دارگ بوتگ، بلے بلوچستان ءِ مہلوک اے نظام ءِ سرا ہچ وڑا بیسہ کت نہ کنت۔ خضدار ءِ دمگ باغبان ءَ چہ کمی روچ پیسر گار ءُ بیگواہ بوؤکیں یتیم جنک عائشہ زہری لیویز فورسز ءَ سوبمندی کاروائی ءَ پد بازیاب کنائینتگ۔ مغوی جنک زہری ءِ دمگ ءَ یک چیریں آپریشنے ءِ نیام ءَ بازیاب کنائینگ بوتگ۔ عائشہ زہری ءِ گمشدگی ءِ سرا لواحقیناں زہرشانی کنان ءَ قومی شاہراہ ٹریفک ءِ واستہ بند کتگ۔ پریس کلب خضدار ءَ یک پریس کانفرنس ءِ وسیلہ ءَ ویل ءِ سرا شدید تحفظات ءِ درشان کتگ۔ کراچی یونیورسٹی ءَ بس ءَ ایر آیگ ءِ وہد ءَ زالبولیں نودربرے کپتگ ءُ بیران بوتگ۔ نودربر کراچی یونیورسٹی ءِ بس ءَ سوار بوتگ۔ ویل ءَ آماچ بوتگیں نودربر ءَ ہسپتال ءَ برگ بوتگ، بلے آ بیران بوتگ۔ سوشل ورک ءِ نودربر انیکا سید یونیورسٹی ءِ توک ءَ بس ءَ کپتگ ءُ بیران بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی ملک ءِ جتائیں بہراں موسم ہشک، چوشکہ کوہی دمگاں شپ ءُ سہب ءِ وہد ءَ موسم سرد بیت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ہشک بیت۔ خیبر پختونخوا، کشمیر ءُ گلگت بلتستان ءَ معطل جزوی ابر آلود بوگ ءَ ابید دمگاں گرند ءُ گروک ءَ گوں ہور بیت۔ ہمے وڑ ءَ اسلام آباد ءُ آئی ءِ کش گور ءِ دمگاں موسم سرد بیت۔ کلات ءِ دمگ رئیس ءُ شادیزئی ءَ مسیت ءِ توکا تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ بیران بوتگیں مرد مسیت ءِ بانگو بوتگ۔ آ ناشناسیں مردمانی تیرگواری ءَ بیران بوتگ۔ سیکورٹی فورسز ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کنان ءَ ضلع اوکرزئی ءِ دمگ جمال مائی ءَ آپریشن کنان ءَ 30 بھارتی سرپرست فتنۃ الخوارج ءَ جہنم وصل کتگ۔ I S P R ءِ ردا دو نیمگی تیرگواری ءَ 30 بھارتی سرپرست یافتہ خوارج جہنم وصل کنگ بوتگ۔ اے سوبمندیں آپریشن ناشرکارانی ناپاک ارش ءِ بدل کنگ بوتگ۔ اورکزئی ءِ ویل ءَ ہوار ناشرکارانی ہلاف پسئی کاروائی برجاہ انت۔